پسماندگی دور کنگ ءِ ہاترا چشیں گامگیجے زورگ بوگ ءَ نہ انت۔ تو گپ ءُ تران برجاہ، مئے ہمراہداری کنگ ءَ مئے کیچ بیورو چیف ماجد صمد، آئی ءَ گیشیں گپ ءُ تران۔ السلام علیکم ماجد، آواز پیداک ئے؟ ہاں، آواز پیداک ئے جی ہو۔ ماجد، چونکہ وزیر اعظم صوبائی کابینہ، وفاقی کابینہ چیزے اہمیں منسٹر کہ استاں، وزیر اعظم اور وزیر اعلیٰ صاحب ءِ ہمراہی ءَ 13 نومبر ءَ کیچ ءِ تر ءُ تاب ءَ کناں، تو گوشگ ہمے بوگ ءَ ایں کہ وفاق ءِ نیمگ ءَ اسپیشل پیکج ءِ اعلان کنگ بی۔ تو اے پیکج ءِ توکا خاص طور پر ڈسٹرکٹ کیچ ءِ واستہ کجام اہمیں منصوبہ کہ استاں آ ہوار آں، آیا آ منصوبہ ءِ نام انگت ءَ دیما اتکا؟ جی الطاف صاحب، ایشی کہ مزن وزیر کہ عمران خان او ہمے گوشگ بیتیں کہ آ کہتیں خصوصی طور ءَ جنوبی بلوچستان ءِ واستہ ہما دیمروی دیگ ءِ واستہ اے علاقہانی کہ ایشاں ہمے سرکار ءِ نیمگ ءَ گوشگ بوگ ءَ انت کہ اے گوستگیں سرکاراں یکشلا اے دمگاناں نظرانداز کتا، ایش پسماندہ پدمنتہ بوتگیں۔ اے دمگاناں ہما دیمروی دیگ ءِ واستہ یک پیکجے جوڑ کنگ ءَ ہم ایشاں باقاعدہ ملک ءِ مزن وزیر عمران خان کیت ادا تربت ءَ 13 تاریخ ءَ مچی ءَ چہ ایشی ءِ باقاعدہ جار ءَ جنت۔ نوں اے پروجیکٹ ءِ تہا تنی وھدی ایشی جند ءَ اوپن کنگ نہ بوتگ کہ ایشی توکا خاصیں چی چی آں، بلے حکومتی نمائندہ ءِ نیمگ ءَ چہ آہاں ہمے گپ ءَ را گوشتگ کہ ایشی توکا چی کہ تربت ءِ اہمیں پروجیکٹس استاں، آ ایشی توکا ہوار انت کہ ایشانی تہا یکے تربت مند، تربت ءَ چہ بگر تک کہ مند ءِ روڈیں، پدا مند ءَ چہ بگر تک کہ گوادر ءَ چہ ہما کہ سرحد ءَ چہ یک روڈے کشگ ءَ انت۔ نوں اے دگہ بازیں دگہ پروجیکٹس استاں، اوشاں کہ ایشی توکا مان بنت، نوں ایشی باقاعدہ جار جنگ بیت، او جار جنگ ءَ چہ پد نوں بازیں چیز دیما کیت، بلے گیشتر ایشانی توکا روڈز استاں و اے دگہ چی کہ اہمیں پروجیکٹس استاں، اے گون انگوں۔ تو ماجد، انچو کہ گوستگیں روچاں چیف سیکرٹری صاحب، ظہور بلیدی صاحب تربت یونیورسٹی دورہ کتا۔ آیا تربت یونیورسٹی ءِ چیزے منصوبہ کہ استاں آہانی افتتاح وزیر اعظم یا وزیر اعلیٰ صاحب کاں؟ جی ہاں، گوستگیں روچ ءَ چیف سیکرٹری، آئی ءَ تربت ءِ تر ءُ تاب کتگ ءُ آئی ءِ ہمراہی ءَ صوبائی وزیر ہزانگ میر ظہور احمد بلیدی بھی آئی ءِ ہمراہ ءَ، مطلب تربت ءَ چہ آئی ءَ استقبال کتگ ءُ پدا ہور ایشاں تربت یونیورسٹی ہمودا معائنہ کتگ ءُ ہم چارتگ ءُ ہم کہ پرچہ کہ سر وزیر و دگہ کہ مزن وزیر و دگہ کیتیں، پدا نودربران گوں آئی ءِ گوشتانکے استیں۔ نوں ہمے درگت ءَ کہ پدا ایشی چہ پد تربت یونیورسٹی ہمودا چی کہ وزیر کہ استاں، وزیر اعلی، وزیراں، وفاقی وزیر اسد عمر اور اے وفاقی وزیر زبیدہ جلال، اے سجنانی یک میٹنگے ہم ہمودا بیتیں۔ نوں پمیشکا چیف سیکرٹری ہمودا معاملات چارتگاں، وی سی ءَ را جست ءُ پد کتگ، سیکورٹی حوالہ ءَ چہ اور کہ بازیں جوانیں گامگیج چست کنگ بہ بیتیں۔ تربت یونیورسٹی کہ اندرونی جاور حال استیں، آ کمو بہتر کنگ بہ بیتیں اور وی سی ءَ را کڈن کنگ بوتگ کہ شریں پیمانے ءَ انتظامات بہ بنتیں۔ ایشی توکا ایشی کہ پدا تربت یونیورسٹی ءِ تہا چی اے پروگرام باں، ایشی چہ پد تربت یونیورسٹی ءِ کش ءَ میڈیکل کالج، میڈیکل کالج ءَ اودا گوستگیں رندا کہ پنجاب ءِ کہ مزن وزیر اتکگ ءَ سردار عثمان بزدار، آ اتکگ ءَ تربت ءِ تر ءُ تاب ءَ، آئی ءَ ہمے جار جتگ کہ ما تربت ءِ واستہ 300 بستر ءِ ہما اسپتالے دئیں۔ نوں ایشی ءِ باقاعدہ مزن وزیر پدا ایشی ءِ افتتاح کنت کہ میڈیکل کالج ءِ توکا یک اسپتالے جوڑ بوگ ءَ، ہمیشی ءَ پدا ایشی ءِ ہم افتتاح کنت۔ جی۔ تو دومی نیمگ ءَ انچو کہ ما دیستگ کہ وزیر اعلیٰ پنجاب ءِ نیمگ ءَ تربت ءَ 300 بیڈ ءِ اسپتال کہ استیں، آئی ءِ ہم اعلان کنگ بوتگ ءَ، تو گوشگ ہمے بوگ ءَ کہ آئی ءِ ہم سنگ بنیاد ایر کنگ بیت۔ تو آیا آ اسپتال کہ استیں، آئی ءِ سنگ بنیاد ءَ وزیر اعظم صاحب ایر کاں یا وزیر اعلیٰ پنجاب ءَ کہ استیں ہما ٹائم ءَ آئی ءِ اعلان کتا، تو آئی ءِ کار انگت ءَ بندات نہ بوتا؟ یا آ بالکل الگ اسپتالے، آئی ءِ لوکیشن الگ ایں، سول ءِ ٹیچنگ اسپتال ءَ گوں آ منسلک نہ ایں؟ جی ہاں، اے کہ پنجاب ءِ وزیر اعلی نیمگ ءَ چہ کہ جار جنگ بوتا، ایش اے میڈیکل کالج ءِ توکا بندگ بیتیں، ایش یک الگ بلاکے، الگ اسپتالے بیتیں، آئی ءَ گوں اد تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ گوں ہچ وڑیں سیادی نیستیں، آ الگ آئی ءَ را جوڑ کنگ بیتیں۔ و آئی ءَ جوڑ کنگ ءَ چہ بعد وھدے کہ سرجم بیتیں، رندا پدا ایشی ءَ را بلوچستان گورنمنٹ، بلوچستان سرکار ایشی وتی دستا زوری و ادے محکمہ ہیلتھ ءِ حوالہ کنگ بیت، میڈیکل کالج آئی ءِ نظام ءَ سنبھالت، ہمائی پرنسپل۔ و انو چون تنی وتی ہچ جوڑ نہ بوتا، نوکی مزن وزیر کیت آئی ءِ سنگ بنیاد آئی ءَ کنت و پدا گڑا ایشی چہ بعد نو پدا ای بلڈنگ چست کنگ بیت و آئی ءَ ہرچی کہ آسراتی ہستاں، پنجاب ءِ وزیر اعلیٰ ءِ فنڈ ءَ چہ سرجم کنگ بنت۔ پدا ایشی چہ بعد سجن کہ وزیر ہوشاپ تا آواران ءَ۔ پدا ایشی ءَ ہم ابتدا کنت۔ پدا ایشی ءَ چہ بعد 1 بجے ٹیم ءَ گمان ہمیش انت کہ ادا فٹبال اسٹیڈیم ءَ یک گشتانکے آئی ءِ تربت یونیورسٹی ءَ ہمودا نودربرانی گوما استیں و پدا ادا عام پبلک ءِ گوما یک پچیں مچی برجم دارگ بیتیں، جلسے برجم دارگ بیتیں ادا فٹبال اسٹیڈیم ءَ۔ اے ردا ادا چہ کہ پی ٹی I ءِ و بلوچستان عوامی پارٹی ءِ کارکن ادا چہ تیاریاں ایشاں بندات کتہ۔ ہمدا یک گشتانکے برجم دارگ بیتیں و مزن وزیر پبلک ءَ گوں عام لس مھلوک ءَ گوں خطاب کن۔ جی۔ تو واجہ دومی نیمگ ءَ انچو کہ گوشگ بوگ ءَ چیزے منصوبہ کہ استانی افتتاح کنگ بیت تو نیشنل پارٹی ءِ دگہ اپوزیشن جماعت کہ استانی گوشگ ہمیش انت کہ اے سابقہ دور حکومت ءِ منصوبہ ہما دور ءَ بندات کنگ بوتگ انت تو وزیر اعظم صاحب کہ استیں آہانی افتتاح کن۔ آیا چشیں منصوبہ استیں کہ آ سابقہ دور حکومت ءِ گاں نوں کمپلیٹ بوتگ انت، وزیر اعظم صاحب آہانی افتتاح کن؟ نہ، تنی وھدی چوشیں گپے دیما نیاتکا کہ آ چوشیں انچی کہ چیزے بہ بیت کہ گوستگیں سرکار ءَ آئی ءَ را کار سرجم کتا و مزن وزیر افتتاحی کنگ ءَ اے وڑ نہ انت، پرچا کہ ایشی ءِ توکا چو البتہ روٹ ءِ جند ہمیش کہ نواز شریف ءِ دوران ءَ چہ ایشانی اعلان کنگ بوتگ ءَ، بلے اے پرچا کہ ایشی ءَ جیسے کہ ہوشاپ تا آواران ءِ ایم 8 روڈ ایں، ایشی ءِ توکا اے سرجم نہ بوتا، ایشی ءَ را نوکی گورنمنٹ ای کہ افتتاح کت، نوکی سنگ بنیاد ءَ ایر کنت ءُ نوکی ایشی افتتاح کنگ بیت۔ اے پنجاب گورنمنٹ ءَ کہ ایشی جار جتا میڈیکل کالج ءِ، اے و میڈیکل کالج ءِ اسپتال ءِ، آوی اسپتال ءِ تنی وھدی ہچ وجود نیست۔ ایشی فنڈ و انو، ایشی نوکی جاری کتگ انت، نوکی کار بندات بیت۔ و پدا ایشی چہ ابید تربت، ایشی چہ ابید اچی کہ پروجیکٹس کہ اچی کہ استاں، ایشی توکا گیشتریں ہمے کاراں کہ نوک موجودہ گورنمنٹ ءَ کنت۔ مطلب اے وڑیں چیزے نیست تنی وھدی کہ آ پیسرگیں گورنمنٹ ءَ سرجم کتا و اے کہتیں افتتاحی کنت۔ و البتہ آئی ءِ آگ ءَ چہ پد ما رندا چاریں کہ چی چی افتتاح کن، پرچہ کہ لنتی ہمے پروجیکٹس کہ استاں، ما ایشانی کرا مارا بنشون ءَ مارا حال داتا، اے و ہمیش انت کہ نوک ایشانی باقاعدہ کار بندات بیتیں۔ و پدا یک ایشی کہ اپوزیشن ءِ نیمگا چہ کہ وڑ وڑیں گپ بوگا انت، آ گوشگا انت کہ ایشانی سرا باقاعدہ جار جنگ بیتیں، بلے مشکلے عمل کنگ بہ بیتیں۔ بلے ایشی کہ اے سرکار ءَ ما مردم چارنت کہ آ وھدے کہ کیتیں جار ءَ جنتیں و باقاعدہ ایشانی سرا جنوبی بلوچستان ءِ کہ پیکج کہ استیں، آ چچو حد ءَ تک ایشی سرا عمل درآمد بیتیں۔ چونی ایشی کہ یک تاثرے ہمے پیداکیں کہ گوست اے سرکار ءَ 2.5 سال گوستہ، نوں اے کرا 2 سال ءِ توکا اے پروجیکٹسانی ابتدا و کنتیں، اچی کہ جنوبی بلوچستان ءِ کہ اے پیکج ءَ ایشی جار ءَ جنتیں، اے بلاہیں اہمیں پروجیکٹساں، جیسے کہ تربت ٹو کہ مند روڈ ایں، اے باز اہمیں۔ نوں اے پدا اے ایشی چہ ہوار دگہ اچی کہ اہمیں پروجیکٹساں چچو حد ءَ تک مکمل بوگ اہمیں۔ ایشی جار ءِ جنگ یا کہ ایشی ءِ افتتاح کنگ، اے ارزش نہ داری۔ ہاں، لس مھلوک ءِ واستہ، لس مھلوک اے چیز ءَ لوٹی کہ آ کار مکمل بہ بی۔ پرچہ کہ اے ہم چارگ بہ بیتیں کہ مطلب چچو سال انت، تربت بلیدہ روڈ انت، تنی وھدی سرجم نہ بیتیں۔ و ہمے حساب ءَ تربت مند روڈ پیشترگی سرکاراں جار جتا کہ بھئی کار بیتیں، بلے تنی وھدی کار نہ بوتا، حالانکہ زر بھی ایر کنگ بوتا، پدا بھی ہچ کار نہ بوتا۔ پدا انو تربت ماڈل سٹی پروجیکٹ ءَ کہ بچارے کہ آئی ءَ را 7، 8 سال ءَ تنی وتی اے مکمل نہ بیتیں۔ 5 ارب کلدار ءِ پروجیکٹ ءَ، بلے ایشی کہ انگت ءَ کار اوشتاتہ۔ گوستگیں ڈاکٹر مالکی دوران اچی کہ تربت شہر ءَ ایم اے روڈ بوتگاں، سیوریج لائن بوتگاں، آیانی سرا کار بوتہ، اسٹریٹ لائٹ، بلے ایشی بازیں پورشن کہ استیں دگہ غالباً 2 ارب، 3 ارب ءِ نزیک انگت ءَ دگہ زر اے ماڈل سٹی پروجیکٹ ءِ واستہ ایر ایں۔ بلے تنی وتی ایشانی سرا دگہ ما نہ گندے کہ چوشیں تیزی ءَ گوما کار بوگ ءَ۔ ما تو یک ءُ دو پوائنٹانی سرا ٹریکٹر وانی ٹپ استاں، بلے عملاً چوشیں کارے نہ بوگ ءَ انت۔ نوں یک ماڈل سٹی پروجیکٹ ءَ را آئی ءَ را 7 ءُ 8 سال لگگ ءَ انت سرجم بوگ ءَ۔ نوں اے کہ 2 سال ءِ توکا پی ٹی I سرکار چچو حد ءَ تک اے کاراں سرجم کنت ایں، اے مردمانی واستہ یک سوالیہ نشانے۔ باز باز منتواریں ماجد صمد، تو اتکش مراگش ہوار بوتے۔ در چاروکاں، ماجد صمد میں کیچ بیورو چیف، وزیر اعظم صاحب متوقع دورہ کیچ مکران ایریا دمگانی حوالہ گپ تران بوگا تو وزیر اعظم صاحب کہ استیں گوشگ ہمے بوگا کہ یک خصوصی پیکج اعلان کا مکران واسطہ کیچ گوادر، کہ آنی توکا بازیں انچیں منصوبہ کہ است، اے دمگ واسطہ باز اہمیت حامل۔ چونکہ M8 روڈ کہ استیں آئی ہم گوستگیں چیزی وھد ءَ پیسر وزیر اعظم نواز شریف صاحب ءَ، آ دور وزیر اعظم نواز شریف صاحب ءَ آئی افتتاح کتا۔ و چی اہم ترین منصوبہ آنی انگت تفصیلات دیما نیتکا، بلے چیزی اہمیں روڈ کہ استاں آنی بابت ءَ گپ بوگ۔ بریک زور پدا شمئے خدمت ءَ ساڑی بیں، گیشیں گپ تران کنیں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔